اکبرجان خالقوف میگوید فاجعه هنگام تنفس نصف روزی رخ داد. آنها نماز می‌خواندند. معاون مدیر کارخانه ژلیشنیکی ناحیه کاپتیوا در مسکو اندری تریچاکوف از او به همراهانش طلب کرد که به کار برگردند. اکبرجان جواب می‌دهد که حالا تنفس است، ولی جواب به تریچاکوف معقول نشد. نقل خالقوف را همکارش طاهر لایقوف که شاهد بی‌واسطه این حمله بوده است تصدیق می‌کند. начальник гумадак ваз тарас кард мақсад чӣ гуфт ҳақорат кард барси гуфт ки чӣ намоз хондасе мақсад мумкин неста мақсад намоз бихонем бо як одами дигам мақсад намоз хондасе гуфт чӯ ва ё намоз хондасе шумо не мақсад хезе ҳақорат кард ё дашном кард мақсад барси мақсад мумкин неста бихонем не гуфт бурен гуфт ва бачаки мақсад ози бемор аст дар балниса ва дар ауҷа дар таблетка шиштагӣ буд. Короче, гирифа амиҷаш гуфт ту чӣ штаги бихе гуфт кажди старш дар койка зад буд чихеле шид ки як остинаш дар курка буд як остини дигаш оли нопӯшида буд. بعداً به نقل طاهر لایقوف تریچاکوف از پس اکبرجان به حاجتخانه رفت. در آنجا این مهاجر پایافزالش را برای خشک شدن روی بطریه گذاشته بود. تریچاکوف از حاجتخانه تنها برآمد و به دربان گفت که یاری تجلیل را دعوت کند. آنها دو کس در آمدند و تریچاکوف تنها برآمد و گریخت. ما از پسش دویدیم. دربان گفت که یک نفر از آشیانه دوم افتیده است. ما به بیرون برآمدیم. برادرمان در روی زمین بود. سرش کفیده و همه پوری خون. ما او را برداشتیم و یاری تجلیلی را زنگ زدیم. اندری تریچاکوف را پلیس ناحیه کاپتیوا بازداشت نمود. اکبرجان خالقوف در شعبه احیاگری بستری شد. او را جراحی کردند. حالا وضع این مهاجر بهتر شده است. فعلا انگیزه آنکه چرا تریچاکوف مهاجری تاجیک را به زمین هوا داد معلوم نیست. پیوندان احمدجان برای رسیدگی به این قضیه به حامیان حقوق مراجعت کردند. حالا ما انتظار شهادت خود جبردیده هستیم. دیروز به شعبه پلیس ناحیه کاپتیوا گفتند که شهادت جبردیده حل کننده خواهد بود. اگر گوید که او را طلا داده است، نسبت کارفرما از روی ماده کوشش کشتار پرونده جنایی آغاز می‌کند. خوشبختانه برای اکبرجان و متاسفانه برای تریچاکوف مهاجر تاجیک زنده مانده و خاطره قوی دارد. حالا هر دو را تفتیشات و مرافعه‌های دوامدار دادگاهی در پیش است.